بھائی دا پرخلوص اہتمام۔ تہاݙاں دا عظیم خالق اپݨے عظیم بارگاہ وچ منظور و مقبول فرماوے۔ ہر مجلس وچ آہدا رہناں، دعا منگائی ونڄے، آمین آکھی کرو۔ بھائی جان، جݙاں اساں آمین نسے آہدے، تہاݙاں دا عظیم خالق آہدے، شاید میݙا بندہ میکوں عطا کرݨ دے قابل نہیں سمجھدا۔ مجلس حسین توں کوئی وݙی جاہ ہے کوئی نہ۔ سید ہووݨ دے ناطے واجب سمجھدے ہوئے ہر مجلس وچ کثرت نال دعا منگوینا۔ اللہ، جتنا بے اولاد ہن، علی اصغر دی اجڑی ماں دی جھولی دا واسطہ ای، اوں بی بی the واسطہ ای جیندا پتر کربلا دی زینت بݨا، دھی شام دی زینت بݨی۔ اللہ جھولیاں آباد فرما۔ واسطہ تاں ݙینا جو جݙاں عزادار مومن ہائے کر تے ویرݨ آمین آکھن، پتہ اللہ خالی نہیں ولیندا۔ دعا ہک ایں توں وݙی منگواوݨا چاہنا۔ اللہ، جتنا بیمار ہن، محمد دی دھی دے زخمی پہلو دا واسطہ ای، مالک صحت عطا فرما۔ اے او بی بی ہے ویرݨ جیندا میں واسطہ ݙتا ہے۔ اللہ دی ایں کنیز دا میکوں واسطہ ݙیو، ایں سیݨ دا میں رد نہیں کریندا۔ اے او بی بی ہے جیکوں پیو دے کلمہ پڑھݨ آلے مسلماناں گھر آ کے مارا ہے۔ بسم اللہ۔ بیٹا کوئی نہیں، اولاد کوئی نہیں۔ اچھا، اللہ، بزرگ دے بچے کوں جو تکلیف ہے، اوں بی بی the واسطہ ای جݙاں قنفذ ملعون نے تازیانہ مارا ہے نا میری سیݨ، پہلی دفعہ احساس تھیا اس۔ پیو دی قبر آلے پاسے ݙیکھ کے، بابا ارمان ای ہوئے، اڄ کوئی میݙا بھرا ہووے۔ اللہ، محمد دی دھی دے ݙکھاں دا واسطہ ای، بزرگ دے بچے کوں جو تکلیف ہے، صحت عطا فرما۔ میݙے بھرا دے بھرا کوں جو تکلیف ہے، اجمل ڈھینگ دے بھائی کوں تکلیف ہے، سجاد ہے نا، سجاد کوں جو تکلیف ہے، مالک توں بہتر ڄاݨدا ہے۔ اوں بی بی the واسطہ ای جیڑھی پیو دی ضریح تے آ کے آہدی، بابا جیڑھے ݙکھ میݙے اتے آئن، ݙینہاں تے آون ہا، راتاں اچ تبدیل تھی ونڄن ہا۔ پہاڑاں تے آون ہا، پہاڑ ریزہ ریزہ تھی ونڄن ہا۔ اللہ، بھائی کوں صحت عطا فرما۔ 10 ݙینہہ نہ مکاݨ ݙتی ہے۔ میں صف دا وارث ہاں، سید ہاں۔ اے ہتھ جوڑی کھڑاں، تہاݙا شکریہ ادا پیا کرینا۔ اساں تہاݙے ممنون ہیں، خاص طور اپݨے بھرا دا شکریہ ادا کرینا۔ پہلی دفعہ کیونکہ ذکر کروایا اس۔ مولا ڄاݨدے، میں محرم نیاز میݙی نہ ہئی جیڑھی میں پڑھاں اتھاں محرم۔ بھائی دا حکم ہئی، میں پڑھ چھوڑا ہے۔ انشاءاللہ بشرط زندگی تاں اڳلے سال ہی میݙی زندگی ساتھ ݙتا، علماں کوں گواہ بݨا کے میں ویروں نال دعا خیر دی آکھیے، میں انشاءاللہ اتھائیں حاضری ݙیساں۔ اور میݙے بھرا ہی وعدہ کیتا ہے، سیدزادہ انشاءاللہ اڳلے سال میں نیاز ݙیساں۔ تے مولا ایندی توفیقات اچ اضافہ فرماوے۔ انشاءاللہ زندگی رہی ضرور ملاقاتاں ہوسن۔ اڳلے سال میں ڈیوٹی ݙیساں، ٹائم ٹیبل will جیویں ہوسی او کر گھنسوں۔ ہووے اجازت، میں ذکر پاک شروع کر ݙیواں۔ صلوات ہک بلند آواز نال پڑھو۔ التماس دعا۔ ماشاءاللہ۔ لا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ بسم الله یا کاشف الکرب، أنا وجه الحسين۔ اکشف کربي وكرب المؤمنين۔ بحق أخيك الحسين عليه السلام۔ يا باب الحوائج، يا حجاب أم المصائب۔ أدركني، أدركني في سبيل الله۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ ماء تیݙی دی قسمت وچ بھلا ہووے بھئی جنہاں ہے کیتی ہے۔ پھر ہݨ جنہاں کوں سمجھ آئی ہے، انہاں دی ہے نکل ڳئی ہے۔ اڄ 9 محرم ہے نا، ہک رات دا مہمان ہے اکبر دا بابا۔ حکم ایویں ملا ہے، سیدزادہ، ماء دی حسرت جو ہئی سہرے پاواں۔ اوندی شادی سݨا، جیکوں ماء 14 سال اوکھا پلیندی رہی ہے۔ صدقے ہو جاواں، جتھاں بھا ٻلدی ہے، جا اوہا جلدی ہے۔ بابا جتنا قریبی ہوندا ہے، اتنا ہائے کریندا ہے۔ بسم اللہ، دھیاں دے پردے ہوندن۔ ویرݨ، جئیں گھر اچ جنازے ہوون، اتھاں چپ نہیں ہوندی۔ میں تاں اوندی غربت شروع کر کھڑاں، جیندا جنازہ نہیں آیا، چاچا ٹکڑے گھن آیا ہے۔ بسم اللہ، بسم اللہ، ایویں مکاݨ چاہندا ہمی۔ ماء ٹردے پتر دی چاچا سائیں کنڈ ݙٹھی ہے، قاسم زین تے سوار ہویا، ماء ویݨ کیتا ہے، جیڑھے ماتمی آئے ٻیٹھے ہو۔ بی بی آہدی ہے، ماء تیݙی دی قسمت وچ تقدیر ایویں ہئی لکھدی۔ سائݨ آہدی ہے، تیݙے چھوٹے سن وچ وقت پیا ونڄول گھدم۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ کون آہدے بندے تھوڑے ہوون، مجلس نہیں ہوندی۔ بی بی آہدی ہے، تیݙے چھوٹے سن وچ وقت پیا ونڄول گھدم۔ ہک ہک دی سر چوائے صدر بݨݨا چاہندا۔ سائݨ آہدی ہے، میݙا قاسمیا جوان تھیا اتے واہ مرضی مالک دی۔ تیݙے سہر، بسم اللہ، بسم اللہ۔ جوانی ہوا ہے، رل آؤ نا، رل آؤ، کیڑھی شے دی انتظار ٻیٹھے کریندے ہو؟ یتیم دا ماتم ہے۔ بسم اللہ، نوکر جو آ۔ سائݨ آہدی ہے، میݙا قاسمیا جوان تھیا اتے واہ مرضی مالک دی۔ تیݙے سہرے ٻاہوݨ کیتے ٻچڑا ماء مر ویسی۔ بسم اللہ۔ اللہ، بسم اللہ، بسم اللہ۔ نوکر جوان بابا دھیاں دے پردے انہائے۔ حکم ݙتا ڳئے، ہݨ دعا کرائے، جھولی ودھا ٻہو، کسے معصوم دی آمد۔ بسم اللہ، نوکر جوان۔ ماں تیݙی دی قسمت وچ تقدیر ایویں ہئی لکھدی، سائݨ آہدی ہے تیݙے چھوٹے سن وچ وقت پیا ونڄ اول گھدم ہک ہک دی۔ سائݨ آہدی ہے میݙا قاسم یار جوان تھیا، اتے واہ مرضی مالک دی، تیݙے سہرے پاوݨ کیتے ٻچڑا ماں مر ویسی۔ بھلا ہووے، بھلا ہووے۔ ماں پیو کوں نصیب ہو۔ بسم اللہ۔ ایویں حق بݨدا ہے بھائی۔ صدقے ہو جاواں۔ جتنا ویݨ بلند کر سڳدے وے کرو اڄ۔ ویرن، اڄ میں مجلس اچ ہک انوکھی شے ݙیہدا کھڑاں۔ اے مشاہدے دی بات ہے۔ میں تہاݙے کول محرم شروع کیتا ہے۔ جتنا جنازے ہن نا، انہیں وچ صرف مسلم امیر سݙیندا ہے۔ ویرن، ہر جنازیاں تے رش ہئی۔ اڄ میں عقیدت نال سید کھڑا آہداں، اڄ جیڑھی اتھاں رقت ہے نا، اڄ مجمع تھوڑا ہے۔ امیراں دے جنازے وچ ہمیشہ رش ہوندا ہے۔ میں مجلس ویرن شروع کیتی ہے، میں ݙٹھا بندے چند ہن اڄ۔ لیکن تہاݙی درد بھری ہائے ݙسیندی پئی ہے جو پردے دے اندر او ماں آئی ٻیٹھی ہے جئیں پتر کوں بنرا بݨایا۔ بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے، ہتھ چاؤ ماتم واسطے بھائی۔ صدقے ہو جاواں۔ بس میں تہاݙا ہک منٹ ضائع نہیں کرݨا چاہندا۔ 10 محرم دی رات ویرن، حسین بادشاہ دی زندگی دی چھیکڑی رات۔ بسم اللہ، بسم اللہ۔ سیت پور والے، تساں قدر نہ کریسو تاں کون کریسی؟ جیڑھا بندہ حالی تک ہائے نہیں کر سڳا۔ میں سطر تبدیل کر کے آکھݨا چاہنا بابا جی، جیڑھے جوان ٻیٹھے نے، اے وی رل آون۔ میں پیا آہداں 10 محرم دی رات حسین بادشاہ دے سوہݨے پتر اکبر دی زندگی دی آخری۔ بھلا ہووے۔ جنہاں کوں اکبر دی جوانی دا درد ہے، انہاں دی ہائے نکلی۔ اچھا، ہک سطر ویرن، جے ویݨ کیتے نہ وے، ہک سطر ماواں دے حصے دی پڑھݨا چاہنا، جیڑھیاں پردے دے اندر آئیاں ٻیٹھیاں ہن۔ 10 محرم دی رات کیویں سطر پڑھساں، سوچیندا کھڑاں کون ہائے کریسی میݙی سائݨ دی لٹی چادر تے۔ 10 محرم دی رات، حسین دیاں بھیݨاں دے برقعے دی چھیکڑی رات۔ تساں ہائے نہیں کیتی، حسین کوں ٻہوں پیارا ہئی بھیݨ دا برقعہ۔ اکبر دی لاش چا کے جو حسین آکھئے، اگر میݙی بھیݨ دی چادر نہ لٹو، میں اکبر دا خون معاف کراں۔ بسم اللہ، بسم اللہ، کرو تیاری، کرو تیاری، بسم اللہ۔ میں صدقے ہوواں، اوکھی رات ہئی 10 محرم دی۔ ٻہوں اوکھی رات ہئی۔ میں پڑھائے، تساں سݨائے۔ ٻول کے جواب ݙیو ہا۔ سیدزادہ تیں آکھیا اوکھی رات۔ چاچا سائیں تساں ہی جواب ݙیوائے۔ جئیں ماں کوں پتہ ہووے میݙا پتر لحظے دا مہمان ہووے، او سوکھی رات ہوسی ماں کیتے۔ اور حوصلے ݙیکھو، جگر ݙیکھو کربلا دیاں ماواں دے۔ ہر ماں دی حسرت ہے، کل صبح تھیوے پہلے میݙا پتر میدان ونڄے۔ جیڑھے ہائے کر کے روندے پئے ہو، جیڑھی ماں دا میں تذکرہ کرݨا چاہنا، امام حسن دی بیوہ اے، امیر قاسم دی ماں اے۔ پتر کوں ویرݨ، جوانی ہووی، سوہݨی ہائے کیتی اے، پتر کوں سامݨے ٻلہائی ٻیٹھی اے۔ پتر دا منہ چم کے آہدی ٻیٹھی اے، قاسم، 14 سال میں تیکوں ٻہوں اوکھا پالئے۔ قاسم آہدے، اماں سچ ہے۔ میݙی ذاکری اچ ایں توں وݙی سطر کوئی نہیں۔ ویرݨ، پتر 7 سال، 5 سال، 4 سال تک تاں ماں پتراں دے منہ اچ لقمے تروڑ کے ݙیندی ہے۔ گھن آ قرآن میں سر تے رکھ ݙینا۔ میں کتاب وچ پڑھائے، 14 سال پتر دے منہ اچ لقمے تروڑ کے ݙیندی۔ صدقے ہو جاواں، صدقے ہوواں، صدقے ہوواں، صدقے ہوواں۔ امیر ہئی بندہ جئیں ہائے نہیں کیتی بھئی۔ جݙاں اتھ ٹر آویں وت غریب بݨ کے ٻیٹھا کر۔ قاسم اوکھا پالیم، کجھ منگاں ݙیسیں، سطر میں آکھݨی اے، قدر تساں کرݨی اے۔ اے کمبدے ہوئے ہتھ ماں دے قدماں تے، ہتھ جوڑ کے آہدن، اماں جھکیاں ڳالھاں نہ کرو، حکم کرو، منگݨا کیا چاہندے وے؟ ماں دا جگر ݙکھائے، میݙیاں ماواں بھیݨاں جیڑھیاں پردے دے اندر آئیاں ٻیٹھیاں ہو۔ پتر دا منہ چم کے آہدی ہے، کر نہ میݙے نال وعدہ، کل اکبر ماں کول ٻیٹھا ہووے، تیݙی لاش خیمہ پہلے آوے۔ بھلا ہووی، بھلا ہووی، اچی ہائے کر چھوڑ بھئی، بسم اللہ۔ بسم اللہ، بسم اللہ، حسن دے یتیم دا ماتم ہئی، او کوئی ہتھ نہ راہوے اڄ ماتم کنے۔ صدقے ہو جاواں، وعدہ کر ماں نال۔ اکبر ماں کول ٻیٹھا ہووے۔ حاضر بندے دا میں ضامن ہاں، جیندا ذہن حاضر ہے۔ جیڑھے بندے دی توجہ میݙے آلے پاسے، اکبر ماں کول ٻیٹھا ہووے، تیݙی لاش خیمہ پہلے آوے۔ اے ہئی ماں دا جگر۔ پتر چاچا سائیں ہک ڳل کیتی ہے، او جیڑھے چٹیاں ݙاڑھیاں آلے بزرگ آئے ٻیٹھے ہو، سطر پڑھ کے دعا گھنساں۔ ماں دے قدماں تے ہتھ رکھ کے آہدے، اماں، توں آہدی پئی نا، صبح پہلے چاچے توں قربان توں تھیویں۔ اماں تیݙے نال ہک وعدہ کرینا۔ ماں منہ تے پٹ کے آہدی ہے، کیہڑا وعدہ کرینا ہے ماں نال؟ ہتھ جوڑ کے آہدے، اماں، خوش نصیب ہوسن او ماواں، جنہاں دے پتراں دے جنازے کل خیمہ واپس آسن۔ منہ تے پٹ کے آہدے، اماں ایہو جئیں وفا کریساں، میݙی لاش نہ آسی، چاچا ڳنڈھڑی گھن کے آسی۔ ویݨ کر کے آہدے، اماں نہ سراندی لبھسی۔ ہتھ چاؤ ماتم، جنہاں دے اللہ ہتھ ماتم، بسم اللہ، بسم اللہ۔ آواز آندی، اماں نہ سراندی لبھسی آ، نہ پواندی، شاباش۔ الحمدللہ، الحمدللہ، ایویں حق بݨدا ہے بھائی۔ اماں نہ سراندی لبھسی، نہ پواندی لبھسی۔ ایں انداز دے نال چاچا گھن کے آسی۔ پتر دا منہ چم کے آہدی ہے، شاباش میݙا لائق ٻچڑا۔ وعدے وصیتاں پتر کوں کر کے وت کوئی ویلا جو یاد آیس، رنی ہے میݙی سئیݨ۔ پتر دا منہ چم کے آہدی ٻیٹھی ہے، قاسم، پتر دنیا تے آوے، ماں چیندی ہے، کھڑیندی ہے۔ ماں دی حسرت ہکا ہوندی ہے، میݙا جوانی چڑھسی کوں سہرے پیساں۔ جیڑھا اولاد رکھدا ہے، اوندی ہائے نکلی ہے۔ پتر جوانی چڑھ پوندا ہے، ماں دی حسرت ہوندی ہے، ایندی اولاد ہوسی کھڑیساں۔ بی بی آہدی ہے، تیݙی ماں کوں درد ہکو کھا ڳیا ہے، میݙے دل دی حسرت ہئی جو تیکوں سہرے پاواں۔ قاسم، حالات کول محسوس تھیندا ہے، چاچے تے اوکھی بݨ ڳئی ہے، تیکوں بنرا نہیں بݨا سڳدی۔ غیرت مندو، سیت پور آلے، میں ݙیہدا کتھاں کتھاں عزادار ٻیٹھن۔ حسین بادشاہ بیوہ بھرڄائی دے خیماں دے دروازے نالوں پئے لنگھدے ہن۔ جݙاں ایہا ڳل پتر کوں کیتی اس، حسین دا عمامہ کھل ڳئے۔ اتھاں آیا ہے جتھاں بھیݨ ٻیٹھی ہئی۔ سید آہدے، عالیہ میݙے قریب آ۔ بھرا کوں روندا ݙٹھا ہے، آہدی ہے، ویر، علماں آلے دی زندگی اچ انج کیوں ودا روندا ہے؟ سید آہدے، بھرڄائی کول سݨ آیا، پتر کوں آہدی ٻیٹھی ہے، توڑے ہک لحظے واسطے تیکوں بنرا بݨاواں۔ بھلا ہووی، بھلا ہووی، ہائے کرݨ آلے، ہائے کرݨ، بسم اللہ۔ الحمدللہ بھائی، الحمدللہ، سوہݨی مکان ہے۔ میں صدقے ہو جاواں، توڑے ہک لحظے واسطے میݙی حسرت ہئی، تیکوں مہندی لاواں ہا۔ بزرگ ٹر ویندن، عزادار ٹر ویندن، مجلس دی زینت لوگ جݙاں ٹر ونڄن نا، او اپݨیاں جہیں چھوڑ ویندن۔ بھائی جان، ذاکر ٹر ویندن، لفظ چھوڑ ویندن۔ صابر حسین شاہ پڑھدے ہن، اللہ درجات بلند کرے۔ او پڑھدے رہندے ہن، اللہ دی کائنات تے جیویں کہیں دا حوصلے والا بھرا کوئی نہیں، جیویں شبیر دی بھیݨ ہئی۔ ہائے نہیں کیتی تساں۔ بھرا آکھے جو میݙی بھرڄائی آکھے جو بنرا بݨاواں، تلیاں ٹیک کے اٹھیے۔ بھرا دے ڳل اچ ٻہیں پا کے آہدی اے، وت حسن دی یاد آ ڳئی ہوسی آ۔ بھرا دو ݙیکھ کے آہدی اے، ہک لحظے واسطے میکوں بھیݨ نہ سمجھ تے حسن بھرا سمجھ جا۔ بی بی آہدی اے، انج سمجھ اڄ حسن میں آں، حسین توں۔ شاباش۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، ہتھ چاؤ، میں انتظار کھڑا کرینا بھائی۔ جھولی ودھا وا، یتیم دا ماتم ہے، میں چاہنا سارے رل کے مکا ݙیوں، صدقے ہو جاواں۔ آواز آندی ہے، پتر آلی میں بݨ پوندی ہاں، دھی آلا توں بݨ ونڄ۔ شبیر آہدے، ایݙی وݙی ذمہ واری چاتی ہے۔ تیکوں پتہ ہے قاسم دیاں بھیݨاں نال ہن۔ سیت پور والے کتنا لوگ قدر کریسن ستر دی۔ عالیہ سئیݨ آہدی ہے، میں ڄاݨدی ہاں۔ حسین آہدے، تیکوں ݙوجھی حسرت دا پتہ ہوسی۔ بھراواں دی شادی ہووے، بھیݨاں دی حسرت ہوندی ہے جو مہندی لؤں، میں صدقے تھیواں۔ بھیݨ آہدی ہے، ڄاݨدی ہاں۔ حسین آہدے، تیکوں اے پتہ ہے، تریجھا ݙینہہ ہے، میݙے اصغر کوں تس کھا ڳئی ہے، پاݨی وی کوئی نہیں۔ بھرا دو ݙیکھ کے آہدی ہے، مشکل کشا دی دھی ہاں، پاݨی ڄاݨے تے میں بتول دی۔ بسم اللہ، بسم اللہ، پاݨی ڄاݨے میں علی دی دھی ڄاݨاں۔ میں صدقے ہو جاواں، میں اپݨے پتر کوں مہندی لیساں۔ ڳل مکی، بھرا نال وعدہ کیتا ہے۔ سݙے ساریاں بیبیاں کوں، بیبیاں چاچا سئیں کٹھیاں تھئیاں، تہاݙی روندی اکھ دی قسم ہے۔ سݙے، اماں فضہ، ہک لحظے واسطے میݙی بھرڄائی یتیم پتر کوں بنرا بݨیندی ہے۔ میݙیاں ماواں بھیݨاں، ستراں تہاݙے حصے دیاں ہن۔ ہک لحظے واسطے بنرا پئی بݨیندی ہے۔ جلدی ونڄو، ہک ہک بی بی they خیماں دے در تے ٹر ونڄو۔ ونڄ کے آکھو، علی دی دھی پئی آہدی ہے، جلدی آؤ، میݙی بیوہ بھرڄائی دے خیمے وچ میݙی بھرڄائی پتر کوں سہرا پئی پیندی ہے۔ ویرن جنہاں پتر پرنائن، بھرا پرنائن، تساں ہی تائید کرائے جیڑھے ماتمی آئے ٻیٹھے ہو۔ جݙاں کوئی بندہ چاچا سائیں شادی دا کانڈھا ݙیوݨ آوے، خوشی نال آندا ہے، فلاں ڈیٹ کوں شادی ہے، گھناں قرآن سر تے رکھ ݙینا، بی بی فضہ دی حالت کیڑھی ہے؟ صندلاں موت دا ٻدھی ودی ہے۔ ہک ہک خیماں دے در تے آ کے ودی آہدی ہے، بی بیاں جلدی آؤ، لحظے دا مہمان بنرا پیا بݨدا ہے۔ آہدی ہے، جلدی آؤ، ماء پتر کوں سہرے پئی پیندی ہے، صبح ہوسی بنرے دی برات تے لٹ پئے، لٹ پئے، لٹ پئے۔ شاباش، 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 بسم اللہ۔ بسم اللہ، بسم اللہ، ماتم قبول ہووے بھائی، ماتم قبول ہووے۔ میں راضی کھڑا ہاں، علی دیاں ڄائیاں راضی ہوون۔ بی بی فضہ ونڄ کے ساریاں بیبیاں کوں ݙسایا، کتنا ہائے کریسیں، ہر بی بی پتراں کوں تیار کیتا ہے۔ ستر آکھاں قدر کریسو، جیڑھے بزرگ آئے ٻیٹھے ہو، تہاݙے کول دعا گھنݨی ہے۔ جنہاں دے پتر ہن، انہاں تیار کیتا۔ جیندے پردیس اچ رل ڳئے ہن، اوں کوفے دو منہ چا کیتا ہے۔ تے رو رو کے کھڑی آہدی، توڑے ہݨ تاں ول آؤ ہا، مامے دے پتر دی شادی ہاوے۔ بھلا ہووی، بھلا ہووی، بھلا ہووی۔ ہائے قبول ہووے بزرگو، ماتم قبول ہووے، جیڑھے ہتھ چیندے پئے ہو۔ میں صدقے ہو جاواں، ہݨ تاں ول آوو ہا۔ او میݙے لالاں دی جوڑی ٻچڑے۔ تیاری کر کے پتراں کوں، دھیاں کوں تیار کر کے بیبیاں آئیاں میݙی سئیݨ دے خیماں وچ۔ عالیہ سئیݨ وعدہ جو کیتا ہے جو مہندی بݨیساں۔ چاچا سائیں ستر آکھ کے ݙیکھݨا چاہنا، کتھاں ٻیٹھن حسین دے عزادار؟ خالی جام ہتھاں تے رکھیس، خیماں دے ہک کونے وچ وکھری ونڄ ٻیٹھی ہے علی دی دھی۔ اکھاں تلے جام رکھ کے ٻیٹھی آہدی ہے، میں محمد دی نواسی ہاں۔ علی دی دھی ہاں، میں او ہاں جیندے در تے عباس پہرے ݙیندے۔ تہاݙی منت پئی کرینی آں، توڑے اڄ وس پوو، کل اکبر دی لاش تے نہ روائے۔ آہدی اے کل عون محمد دی لاش آوے نہ روائے، اڄ وس پوو، میں یتیم دی مہندی بݨاوݨی۔ بھلا ہووی، بھلا ہووی، سارے کرلاؤ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ نوکر جو دھیاں دے پردے ہوندے ہن، جوانی ہووی وی ہݨ ماء پیو کوں نصیب ہووو۔ ویݨ کر کے آہدی اے توڑے اڄ وس پوو ہا، وعدہ کر کھڑی آں، میں یتیم بھتریجے دی مہندی بݨا۔ اکھاں وسیاں، راضی کھڑاں بھئی علی دیاں ڄائیاں راضی ہوونی۔ اکھاں وسیاں، تھوڑا جیہاں پاݨی آیا۔ میݙی سئیݨ چا کے اتھاں آئی ہے جتھاں بھیݨاں ٻیٹھیاں ہن۔ اوں بھیݨ دے سامݨے آئی ہے جیندی جھولی خالی ہئی۔ ویرݨ کتنا ہائے کریسو، کیڑھی سطر پڑھاں یار، کیڑھا بندہ ہے جیڑھا دے مجلس وچ آندا ہائے نہیں کر سڳدا۔ بد نصیب ہوسی او اکھ جیڑھا ہݨی بندہ نہ رو سڳسی۔ گناہیں دی معافی منگ، جھولی ودھا، رووݨ نہیں وی آندا۔ ممبر دی قسم ہے، اے اپݨیاں اکھاں دا پاݨی بھیݨ دے ہتھاں تے رکھ کے آہدی اے، بݨا نہ مہندی میݙے بنرے کیتے۔ منہ تے پٹ کے میݙی سئیݨ آہدی اے، اگر پاݨی ہئی تاں وت حسین دی دھی کوں کیوں نہ وی ݙتا؟ منہ تے پٹ کے آہدی اے، نہ روا، شالا او ہتھ ماتمی دا نہ ہووے جیڑھا سر تے نہ آوے۔ آہدی اے، نہ روا، کہیں دریا دا پاݨی نہیں، کہیں چشمے دا پاݨی نہیں۔ میݙو ݙیکھ، تیݙیاں بھیݨ دیاں اکھاں دا پاݨی ہے۔ میݙی سئیݨ رو کے آہدی اے، اے کم کرݨا ہئی، میکوں ݙساویں ہا، تیں تاں کل اکبر دے جنازے تے رووݨا ہے۔ تیݙی تاں جوڑی پتراں دی ہے۔ سئیݨ آہدی اے، میݙو ݙیکھ، میݙی جھولی خالی۔ بھلا ہووی، بھلا ہووی، بھلا ہووی، ماتم قبول ہووے بھائی، بسم اللہ۔ بسم اللہ، ہو ڳئے ویݨ بلند، بسم اللہ نوکر جوان۔ ہو ڳئی ہے منظوری، آواز آندی ہے، میݙو ݙیکھ، میݙی جو جھولی خالی ہئی۔ تیں تاں اکبر کوں رووݨا ہے۔ تھکݨا نہیں، مولا دے واسطے جھولی ودھاؤ، ویݨ دے قریب آواں۔ تیں تاں قاسم کوں رووݨا ہے۔ بس بھئی، بݨ ڳئی مہندی۔ بھیݨاں بھرا کوں بنرا بݨایا۔ شادیاں ایویں ہوندیاں ہن۔ ہائے میں صدقے ہو جاواں۔ بھیݨاں بھرا کوں مہندی لئی، سطر آہداں وت میں کنجوسی چھڑیندا پیام لفظ بابا جی۔ ہݨ سطر آکھساں، دعا گھنساں تہاݙے کول۔ ہک ٻول کے جواب ݙیوائے، جݙاں کوئی بنرا سہرے پا کھڑے، شریف لوگ، وسدے گھراں دے لوگ آئے ٻیٹھے ہو، بنرا پیو دے قدماں تے جھکدا ہے۔ ماتمی عزادارو، حسن دے یتیم کوں جݙاں چاچے سہرا پایا ہے نا، قاسم سڄے ݙٹھا ہے، کھٻے ݙٹھا ہے، وت ماء دو ݙیکھ کے آہدے، اماں میں تاں یتیم ہاں۔ منہ تے پٹ کے آہدی ہے، چاچے دے قدماں تے ہتھ لاؤ، میݙا یتیم ٻچڑا۔ ݙوہیں ہتھ چاچے دے قدماں تے آئن۔ اکبر دا بابا آہدے، اصغر دی ماء، جلدی کر، کوئی صدقہ گھن آ۔ میں بنرے توں صدقہ ݙینا، متاں میݙا بنرا بچدا ہووے۔ شالا ویرݨ ہتھ ماتمی دا نہ ہووے، جیڑھا سینے تے نہ آوے۔ اصغر دی ماء ٹری او، میݙیاں ماواں بھیݨاں، اتھاں آئی ہے جتھاں پینگھے وچ سوہݨا پتر ستا ہویا۔ اصغر کوں چا کے ݙتا ہے، آہدی ہے، ٻچڑے توں صدقہ ݙے، شالا ایہو پتر بچ پووے۔ بھلا ہووی، بھلا ہووی، بھلا ہووی۔ بسم اللہ، بڑے حوصلے نال، بڑے حوصلے نال ویرݨ۔ ݙردا کھڑاں جیڑھا ماحول بݨ ڳئے، جوان ویݨ برداشت نہ کریسن۔ بسم اللہ، بسم اللہ نوکر جوان۔ آواز آندی ہے، میݙا ایہو ترکہ ہے، میں پتر ݙیندی ہاں صدقہ۔ ݙے چھوڑ، دعا پئی کرینی ہاں، شالا ایہو بنرا بچ پووی۔ صدقے ہو جاواں۔ اچھا، سطر آکھاں ہک۔ ہݨے میں مجلس تے آیا نا، تے بزرگ میکوں سطر ݙتی ہے۔ میں کل خان گڑھ مجلس پڑھی ہے، چاچا سائیں ماحول ایویں ہئی، ݙر کے میں چھوڑ ڳیا سطر، جوان مر نہ ونڄن۔ سطر پڑھداں، جے ہائے کرو تاں۔ جݙاں بنرا سہرے پاوے، پیو دی حسرت ہوندی ہے، بنرے کوں سوہݨا لباس پواواں۔ میں صدقے ہو جاواں، جیڑھا لباس حسین پوایا ہے ݙساواں۔ ماتمی عزادارو، حسین فرمیندن، اصغر دی ماں، کوئی پوشاک ہئی تاں گھن آ۔ بی بی آہدی ہے، کپڑا ہے، پوشاک میں نہیں بݨائی۔ حسین آہدے، گھن آ، میں آپ بݨیناں۔ او جنہاں دے اللہ ہتھ تے ماتم دی مہر لائی ہے، تساں ہتھ چوائے بھئی جیڑھے ماتمی آئے ٻیٹھے ہو۔ میݙی سیݨ کپڑا چا کے ٹری ہے، حسین انج پوشاک بݨائی ہے جیویں لوگ کفن بݨیندن۔ بندے کوں پوا کے آہدن، بھرڄائی مر ویسیں کن۔ شاباش، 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 ماتم قبول ہووے بھئی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ آہدن، بھرڄائی کنڈ کر ونڄ، مطلب شاباش۔ اللہ مان، اللہ مان، بس پتہ میں انتظار۔ ویݨ دے قریب آوݨا چاہنا ویرݨ۔ چاچے بنرا بݨایا۔ صبح ہوئی ہے، بارات تے لٹ پئے ڳئی ہے۔ ماں نال کیتا ہویا وعدہ تہاکوں یاد ہوسی نا؟ حالت کیڑھی ہے؟ ہک واری نہیں بزرگو، ماں دیاں جھولیاں، بسم اللہ، بسم اللہ، ماتم قبول، حوصلے نال ݙردا کھڑاں۔ تساں صبر کرو، میں ݙو ویݨ کرݨا چاہنا۔ ہک واری نہیں ویرݨ، کئی دفعہ آیا ہے چاچے کول، چاچا، خیمہ ویندا، ماں نہیں آوݨ ݙیندی۔ آہدی، اکبر دی ماں ویݨ ٻیٹھی کریندی ہے، توں حالی جیندا ہیں۔ چاچا، تہاݙو آنا، تساں اجازت نہیں وے ݙیندے۔ ممبر دی قسم ہے، حالت کیڑھی ہووے ہا؟ حسن دا یتیم سڄوں آوے ہا، حسین کھٻے ݙیہدا ہا۔ امیر کھٻوں آوے ہا، غریب سڄے ݙیہدا ہا۔ چاچے دے قدماں تے ہتھ لا کے آہدن، اجازت نہ ݙے، میݙے نال ٻول تاں سہی۔ منہ تے پٹ کے آہدن، قاسم، تیکوں اجازت کیویں ݙیواں؟ تیکوں ݙیہداں، میکوں حسن یاد آ ڳئے۔ سید آہدے، توں میݙے بھر، شاباش، شاباش، الحمدللہ بھئی، الحمدللہ۔ جھولی ودھاؤ، رلو سارے، میں ویݨ کراں بھئی۔ سید آہدے، میݙے بھرا دی نشانی ہے۔ جݙاں چھیکڑی دفعہ آیا ہے، بابے دا لکھا ہویا تعویذ، تحریر نامہ، میں پوری محنت نال، ایہے سطراں ہن ویرݨ جیندے کیتے میں محنت کیتی ہے۔ بابے دا لکھا ہویا تعویذ، تحریر نامہ، خط آ کے چاچے دے قدماں تے، ہتھاں تے رکھا ہے۔ چاچا، میݙے بابے دا لکھا ہویا ہے، کجھ تہاݙے تک پیغام ہے۔ بھرا بھرا دا پیغام پڑھائے، جے آکھو ایہے چند سطراں سݨا چھوڑاں۔ پہلی سطر تے چاچا سئیں، جے سطراں ایہے سمجھ اچ آ ڳیاں، تساں جیڑھے بزرگ آئے ٻیٹھے ہو، تساں میکوں مصلے تے دعا کریسو۔ پہلی سطر تے دید پئی ہے، لکھا ہویا ہے، حسین، تیکوں یاد ہوسی، نانے دا وسدا ویلا ہئی، بابے دا وسدا، ہائے کریندے ہوئے، میݙے لفظاں نال ٹردے ہوئے، او جیڑھے ماتمی آئے ٻیٹھے ہو، اماں دا وسدا ویلا ہئی، تیکوں یاد ہوسی، چادر تطہیر تلے اساں پنجتن کٹھے تھئے ہاسے۔ اللہ دے طرفوں جبرائیل کافور گھن کے آیا ہا۔ کافور رکھا سی نانے دے ہتھاں تے، شیعہ ہی نہ ہوسی جیڑھا ہائے نہ کریسی۔ نانے کافور دے چار حصے کیتے ہن۔ پہلا حصہ، ایہے سطراں سمجھائے، پہلا حصہ نانے اپݨے کول رکھا ہا، ݙوجھا حصہ بابے کوں ݙتا ہانے، تریجھا حصہ اماں کوں ݙتا ہانے، چوتھا حصہ میکوں ݙتا ہانے۔ ݙیکھساں کتنا بندے ہن جیڑھے آہدن مجلس اچ آندے ہیں، ہائے نہیں کر سڳدے۔ حسین، تیکوں یاد ہوسی، حصے چار ہن تے اساں پنج ہاسے۔ جݙاں حصے مک ڳئے ہن، تساں نانے دے قدماں تے ݙوہیں ہتھ رکھے ہن۔ تساں آکھیا، نانا، میکوں کافور تاں نہیں وے ݙتا جو میں غریب ہاں۔ میݙا نانا تیݙا منہ چم کے آہدا ہئی، حسین، یاد رکھیں، کافور دی ضرورت اوکوں ہوندی ہے جیکوں غسل ملے۔ کافور دی ہتھ چا بھائی، جنہاں دے اللہ ہتھ مار، بسم اللہ، بسم اللہ۔ آواز میݙے نانے دی آئی ہئی، کافور دی ضرورت اوکوں ہوندی ہے جیکوں کفن ملے۔ سید آہدا ہئی، نہ روا، توں میݙا او پتر ہے جیکوں نہ غسل۔ شاباش، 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 بسم اللہ، بسم اللہ۔ توں میݙا او پتر ہے جیکوں نہ غسل ملݨا ہے، نہ کفن ملݨا ہے۔ بزرگو، ہائے کر چھوڑائے، تہاݙے اتے واجب ہے۔ سیداں دعا پیا کرینداں، تہاݙے ویہڑے وسن، تہاݙے گھر وسن، پتراں کوں سہرے پاؤ۔ جݙاں میݙے نانے آکھا ہئی نا، تیکوں نہ غسل ملسی، نہ کفن ملسی، میں مقصد تے آوݨا چاہنا۔ میں پچھا ہئی، نانا، جیندا حسن جیہاں بھرا ہووے، جیندے غازی جیہے بھرا ہوون، اوکوں غسل کفن کیوں نہ ملسی؟ میݙا منہ چم کے آہدے ہن، توں امیر ہیں، توں غریباں دیاں ڳلاں نئیں ڄاݨدا۔ امیر او ہوندن جیڑھے وطن تے سمدن، غریب او ہوندن جنہاں کوں نہ کوئی غسل ݙیوے، نہ کوئی کفن۔ شاباش، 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 بھلا ہووی، بھلا ہووی۔ حسین، جݙاں تیں کربلا وچ شہید تھیوݨا ہے، تیݙے بھرا مارے ویسن۔ سطر سمجھائے، سطر سمجھائے بھائی، درد سمجھائے، جیڑھے وسدے گھراں آلے لوگ آئے ٻیٹھے ہو، تیݙے بھرا مارے ویسن، تیݙے پتر مارے ویسن، تیݙے جوان مارے ویسن، تیݙیاں بھیݨاں چپ کر کے کݨیاں پا کے شام ٹر ویسن۔ تیکوں غسل کفن کائنی ݙیوݨا۔ حسین تیکوں یاد ہوسی، اتھائیں چادر تطہیر تلے ٻہہ کے میں منگی ہئی دعا، اللہ میکوں ایہو جیہاں پتر عطا کرائے جیڑھا کربلا وچ میݙے حسین توں قربان تھیوے۔ حسن بادشاہ چھیکڑی سطر لکھی ہے، ویرݨ سطر پڑھ کے ݙیکھساں کتنا ہتھ ہن جیڑھے اللہ ماتم کیتے بݨائن۔ میں اتھائیں دعا منگی ہئی، قاسم اے میݙیاں دعاواں دا ثمر، دعاواں دا نتیجہ۔ میں سݨا ہے کربلا ہے تیݙے اکبر دی جاگیر، بھتریجیاں دی جاگیر ہووے، ناز چاچے کوں ہوندا ہے۔ حسین بادشاہ دو حسن لکھیا کیا ہے، اپݨے اکبر دی جاگیر اچوں قاسم کیتے زیادہ حصہ نہ منگدا، اتنا جا چا ݙیویں میݙا قاسم کٹھا تھی کے سم پوسی۔ بھلا ہووی، بھلا ہووی، بھلا ہووی، جنہاں ہتھ نہیں چایا بھائی، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، تیاری کرو۔ ویݨ دے قریب آ ڳیاں، اتنا جاہ چا ݙیویں میݙا قاسم کٹھا تھی کے سم پوسی۔ پتر دا منہ چم کے آہدن، لڳا ونڄ۔ اکبر ٹر ڳیا ہے، تاں نبھدی ودی ہے۔ حسین آہدے، توں ٹر ویسیں تاں اوکھے سوکھے نبھ ویسی۔ چاچا، او تہاݙا پتر ہئی، میں صدقے ہوواں، سطر آکھاں ہے کریسو۔ او تہاݙا پتر ہئی، ٻہوں پیارا ہئی۔ ممبر حسین دی عظمت دی قسم ہے، پتر دا سر چمائس۔ سید آہدے، ہک ڳل یاد کر کے ونڄے، میݙا غازی لتھا ہے نا، میݙا ہکو نقصان ہے۔ کون ݙیسی سطر دی قیمت؟ سیت پور والے تساں نہ سݨسو۔ میݙا غازی لتھا ہے، میݙا ہکو نقصان ہے۔ سید آہدے، میݙا اکبر لہے، میݙا ہکو نقصان ہے۔ قاسم توں لہسیں، میݙے نقصان ݙو تھیوݨے ہن، میݙی دھی بیوہ تھیوݨا ہے۔ بھلا ہووی، بھلا ہووی، ہتھ چا ماتم واسطے، بسم اللہ۔ اکبر لہوے نقصان ہک، غازی لہوے نقصان ہک، توں لہویں میݙے نقصان ݙو۔ صدقے ہو جاواں، ٹر ونڄ نبھ ویسی۔ مکئی کھڑا انتظار، ویݨ دے قریب آ ڳئی، جھولی ودھا۔ میں صدقے ہو جاواں، ٹر ونڄ میݙی نبھ ویسی۔ پھپھیاں تے ماواں دا سلام کیتا ایس۔ چاچا سائیں ایویں آہدا رہنا، خیمہ اچوں قاسم دا گھوڑا نہیں ٹرا، جنازہ ٹرا ہے۔ بیبیاں خیماں دے در تے ماتم کیتا۔ حسن دا یتیم میدان آیا۔ ارزق ملعون کمینہ ہے، اپݨے ست پتر بھیجے نس، ونڄو حسن دے یتیم کوں میݙے تک گھن آؤ، میں ایندا سر قلم آپ کریساں۔ ݙیہدا کتنا اکھیاں جیڑھیاں اللہ حسین دے غم کیتے بݨائیاں ہن۔ میں صدقے ہو جاواں، بھائی جانی ست پتر ٹورن، جناب قاسم واصل جہنم کیتن۔ جݙاں ست پتر ویرونی دے مر ڳئن، ست پتراں دی موت دا درد جگر اچ گھن کے زین تے سوار تھی آئے۔ ایکوں سوار تھیندا اکبر دے بابے ݙٹھا ہے، اکبر دیاں پھپھیاں ݙٹھا ہے، اکبر دیاں ماواں ݙٹھا ہے۔ سیت پور آلے، جیویں علماں آلے عباس ݙٹھا، ایویں کائے نہیں ݙٹھا۔ عمامہ لہا کے حسین دے قدماں تے رکھا ہے۔ آہدے ماں دے خالی ولݨ دا واسطہ ہی، ہݨ اجازت ݙے، ٻہوں وݙا ظالم پیا آندا ہے۔ سید آہدے ایندے نال یا میݙا بابا لڑ سڳدا ہے یا میں عباس۔ شاباش۔ حوصلہ، حوصلہ میݙا ویر، حوصلے نال، حوصلے نال میݙے ویݨ سݨدے، بسم اللہ۔ ماتم قبول ہووے بھائی، ایندے نال یا میݙا بابا لڑ سڳدا ہا۔ سید آہدے غازی، اجازت نہیں مل سڳدی۔ بھتریجے کوں دعا کر۔ چھیکڑی سطر اے ویݨ کرے نا۔ بھتریجے کوں دعا کر۔ ہک منٹ میݙے آلے پاسے ݙیکھو۔ ہک لحظہ جھولی ودھاؤ۔ گھراں آلے خیال چھوڑ ݙیو۔ اے سوچو جو بنرا لہندا پیا ہے، ماں خیمہ دے در تے ݙیہدی پئی ہے۔ صدقے ہو جاواں، بسم اللہ نوکر جوان۔ ممبر دی قسم ہے، جݙاں آکھیس اجازت نہیں مل سڳدی۔ بھتریجے کوں دعا کر، ماتمیو ہݨ حالت کیڑھی ہے؟ جݙاں ساݙے اتے اوکھی بݨے، چاچا سائیں وسدے گھراں دے لوگ بیٹھے ہو، اوکھی ساݙے اتے بݨے، اساں علماں آلے سرکار دے علم تلے ونڄ کے منگدے ہیں۔ ممبر دی قسم ہے، جݙاں غازی تے اوکھی بݨے ہا، خالی ولی ماں دیاں دھیاں کول آندا ہئی۔ اڄ عباس دا عمامہ کھل ڳئے، خالی ولی ماں دیاں دھیاں دے سامݨے سوالیاں آلی شکل بݨا کے بیٹھا ہے۔ آہدا بیٹھے، خالی ولی ماں دیاں دھیاں، منگو دعا، میݙا یتیم شاگرد ودا لڑدا ہے۔ شاباش، شاباش، کرا تیاری، مکئی کھڑا تمہید۔ سید آہدے منگ، بسم اللہ، بسم اللہ نوکر جوان۔ عباس آہدن منگو دعا، وݙا ظالم پیا آندا ہے۔ صدقے ہو جاواں، صدقے ہوواں بھئی، صدقے ہوواں۔ ویݨ قبول ہوون۔ ایݙوں پھپھیاں تے ماواں دعا کیتی۔ عباس بلند ٹٻے تے چڑھائے۔ ویرݨ ݙے اجازت، میں ویݨ کرݨا چاہناں۔ علی دیاں دھیاں راضی ہوونی بھئی، ہائے کر کے رووݨ آلے۔ عباس بلند ٹٻے تے چڑھائے۔ حالت کیڑھی، ارزک ملعون سامݨے آیا۔ غازی ہکل ماری ہے، پریشان نہ تھیویں، چاچا غازی نال ہیوی۔ سݨاواں ݙو حسن دے یتیم دے حملے، ݙساواں کیویں کیتی ہے حسن دے یتیم جنگ۔ غازی آہدے جیویں ݙسیندا رہواں، جیڑھے جوان آئے بیٹھے ہو کرو وعدہ، ماتم کرو تاں ݙو حملے سݨیناں۔ سید آہدے جیویں ݙسیندا رہواں اونویں لڑدا رہویں۔ چاچا حکم کرو۔ سید آہدے سڄے موڑ گھوڑا، سیت برا لے حسن دے یتیم گھوڑا سڄے موڑ آئے، بے غیرت قریب آیا ہے۔ ایں وار کرݨ دا ارادہ کیتا ہے۔ سید آہدے میݙا ٻچڑا حرامی وار پیا کریندا ای۔ سید آہدے کھٻے موڑ گھوڑا، حسن دے یتیم ویرݨ گھوڑا کھٻے موڑ آئے، بے غیرت دا وار رد ہویا ہے۔ غازی آہدے شاباش میݙا لائق ٻچڑا۔ اے کربلا ہے، اے کربلا ہے، ہتھ چاؤ، بسم اللہ، بسم اللہ نوکراں۔ غازی آہدے شاباش میݙا لائق ٻچڑا۔ سیت پور آلے حالت کیڑھی ہے؟ سید آہدے ہݨ رکاباں وچ کھڑا تھی کے وار کر۔ ہݨ جیڑھے ماتمی آئے بیٹھے ہو، حسن دا یتیم رکاباں وچ اٹھایا، ایہو جیہاں وار کیتا ہے سچ سائیں، کتے کوں واصل جہنم کیتا ہے۔ سو جیڑھے ماتم کر کے روندے پئے ہو، ارزک کوں لہندا زین توں اکبر دے بابے ݙٹھا ہے، اکبر دیاں پھپھیاں ݙٹھا ہے، اکبر دیاں ماواں ݙٹھا ہے۔ ماتمیو ہر کوئی خوش تھیا ہے۔ ہک ماں ہے جیندے ویݨ وتھ ڳئے، آہدی بیٹھی ہے جیویں لڑدا ودا ہے، ارمان ہوئے اڄ تیݙا بابا ہووے۔ حوصلہ، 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 بسم اللہ، بسم اللہ۔ یتیم دا ماتم ہے، جتنا کر سڳدے حوصلے نال ماتم، بسم اللہ، بسم اللہ۔ نوکر جوان، بسم اللہ، میری نوکری جو ہے بݨ ڳئی ہے کربلا۔ آواز آندی ارمان ہوئے، او جیویں لڑدا ودا ہے، اڄ تیݙا بابا ہووے۔ شاباش، شاباش، کرلاؤ، سارے کرلاؤ۔ بسم اللہ، جیڑھے پچھلے جوان آئے بیٹھے ہو، تساں ہی ہتھ چاؤ ماتم واسطے۔ ݙکھے ویݨ ویروں ݙردا کھڑا جوان، برداشت کیوں کریسن۔ جݙاں ارزک زین چھوڑی اے، ہک کتے اعلان کیتا ہے، ہاشمی خون ایویں نہ واہسی۔ ہر پاسوں حملہ کرو، جنہاں دے ہتھ اللہ ماتم کیتے بݨائن۔ کہیں کتے نیزہ چایا ہے، کہیں تیر چایا ہے۔ ادھر 9 لکھ فوج ترٹی ہے۔ قاسم اتھاں ݙٹھا ہے جتھاں چاچا کھڑا۔ آواز آندی ہے، چاچا، ہݨ کن ونڄݨا ہے؟ سید آہدے نہ روا، اللہ دے حوالے۔ اللہ دی جان تے ہکل ماری اس۔ رو رو تے ودا آہدا، یتیم نواز، یتیم سماج ہݨ مدد، یتیم مخواون تیکوں واسطہ ماں دے پھلکے دا۔ اے کربلا ہے۔ جی بابا، حوصلے نال، حوصلے نال ویرݨ، بسم اللہ، حوصلے نال جوانی ہوئے، حوصلے نال، بسم اللہ نوکر جو۔ رو رو کے ودے آہدن، یتیم نواز، یتیم سمجھ ہݨ مدد، یتیم کوں آون تیکوں واسطے ماں دے پھلکے دا، او میکوں زینت آپ لہاون۔ رڄ رنن تے رو کے آہدن، میݙے پھس ڳئے پیر، رکھا پالے جمع کو۔ جی حوصلہ، حوصلہ، حوصلہ۔ ویرݨ جیڑھا ماحول بݨ ڳئے ݙردا کھڑاں، کوئی جوان مر نہ ونڄے، جیڑھا ماحول بݨ ڳئے میں ݙردا کھڑاں۔ جے مردے ہو اڄ مر ونڄو، حسن دے یتیم دا ماتم ہے، ویݨ تاں میں کریساں۔ حسن دے یتیم توں کوئی سوہݨا جوان تاں نہیں تیݙے مجمع اچ۔ ارمان تاں ایہو ہے، ماں سہرے پائے امت لٹ گھدے۔ بسم اللہ، بسم اللہ۔ نوکر جو ویرݨ مکئی کھڑاں، میں ایویں پڑھدا رہناں، زین تے ہا قاسم آ، زمین تے آیا ہے، تقسیم ہو ڳیا ہے۔ سڄے دے گھوڑے کھٻے، کھٻے دے سڄے۔ اکبر دا تسا بابا ٹرا ہے، میݙے ݙکھائے ویرݨ۔ او جنہاں گھراں تے ماتم کرنا ہے، میݙے ݙکھائے۔ حسین دے جواب ݙے، میݙی دید مک ڳئی ہے۔ سڄوں آواز آندی ہے، چاچا اتھ لتھا۔ حسین سڄے ٹردا ہے، وت کھٻوں آواز آندی ہے، چاچا اتھ لتھا۔ حسین ویرݨ کھٻے ٹردا ہے، لاش چوندا ودا ہے، آہدا ودا ہے، نانا تیݙا دین بچ ڳئے۔ او میݙے قاسم دی لاش تے گھوڑے۔ شاباش، شاباش، بسم اللہ۔ حوصلہ میݙا ویرݨ، حوصلہ ماں پیو کوں نصیب ہووے، کوئی ݙکھ نہ ݙیکھے۔ حوصلہ کرو، ݙردا کھڑاں جوانو، ݙردا کھڑاں ویرݨ، ݙے اجازت، کراں ویݨ، کراں ویݨ، ݙردا کھڑاں۔ میں تاں آہداں اتھائیں چھوڑ ݙیواں، اوکھے ویݨ، متاں کوئی جوان مر ونڄے، میں تاں آہداں ویرݨ چھوڑ ݙیواں۔ بابا جی، تساں ہی جواب ݙیو، کراں ویݨ، اوکھے ویݨ۔ اچھا جوانو، وت وعدہ کرو، ہݨ رڄ کے ماتم کرائے۔ حالت کیڑھی ہے؟ ٻچڑے دی لاش دی ڳنڈھڑی بݨائی ہے۔ ہائے میݙا اللہ، ہتھ امیر دا ہئی جیڑھا سر تے نہیں آیا۔ لاشاں دیاں ڳنڈھڑیاں تاں نہیں ہوندیاں، ٻولو جواب ݙیو۔ ہݨ آسی حسن دے یتیم دا جنازہ، گھنو، گھنو جنازہ، میں ویݨ کراں۔ چاچا ڳنڈھڑی گھن کے آیا ہے، ماتمی حالت کیڑھی ہے؟ عالیہ سئیݨ خیمہ دے در تے آئی ہے، آہدی ہے حسین خیمہ نہ آوے۔ سید آہدے کیوں نہ آواں؟ بی بی آہدی ہے متاں بھرڄائی مر ونڄے۔ سید آہدے نہ روا، ول گھن ونڄاں۔ بی بی آہدی ہے میدان اچ دفنائی آویں ہا۔ غریب رو رو کے آہدا ہے، جے دفن دے قابل ہائے کاش ہوندی آندا دفن وچ۔ ہݨ ماتم۔ گھن آؤ، گھن آؤ، گھن آؤ جنازہ، بسم اللہ۔ آ ڳئے حسن دے یتیم دا جنازہ۔ ماتم ہی کریندے رہوائے، استقبال ہی کریندے رہوائے۔ بسم اللہ، بسم اللہ، اوکھے ویݨ ویرݨ برداشت نہ کریسن۔ گھن آؤ جنازہ حسن دی، بسم اللہ۔ او صدقے ہو جاواں۔ ہائے میݙا اللہ، گھن آؤ، منبر تے گھن آؤ، میݙے قریب گھن آؤ ویرݨ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ٻول کے جواب ݙیو، سیت پور والے جنازے ایویں ہوندے نے۔ کراں ویݨ ماتمیاں، کریسو ماتم۔ ہݨ ماں آئی ہے، ماں ڳنڈھڑی کھولی ہے۔ او ماں دا جگر ݙیکھو، کربلا والی ماں ڳنڈھڑی کھولی ہے۔ ویر ہݨ حالت کیڑھی ہے؟ ہک ٹکڑا چیندی ہے، چم کے اکھاں نال لیندی ہے، ویر ہݨ رکھ چھڑیندی ہے۔ عالیہ سئیݨ قریب آئی ہے، آہدی ہے بھرڄائی کعبہ چ ٻلیندی ہے۔ منہ تے پھٹ کے آہدی ہے بیٹھی درد ڳلیندی ہاں۔ ہائے او چہرے دے ماں پتر دا چمدی ہامی میکوں نہیں لبھدے۔ او رخسار قاسم دے میں ݙٹھے۔ حوصلہ، حوصلے نال، حوصلے نال جیڑھے جوان آئے کھڑے ہو، ویرو ݙیو اجازت، کراں ویݨ۔ جوان برداشت نہ کریسن ویرا۔ ایہو میں نہیں، کل میݙے حصے دی مجلس مک ڳئی ہے۔ ݙیندے ہو اجازت؟ جݙاں میݙی سئیݨ آکھے جلدی کرو، میݙی روح کوں گھن آؤ۔ بندری جو بندرے دی لاش تے آئی ہے، کوئی ویݨ کیتا سی کوئی نہ۔ بابا جی ݙیو اجازت، میں ویݨ کرݨا چاہنا۔ ویرو تھوڑی آواز ݙیویں۔ بندری بندرے دی لاش تے آئی ہے، سیداں دعا پیا منگے نا، اللہ شالا کہیں دی دھی اجڑ ڳئی میں وارث دی لاش تے نہ آوے۔ جیویں حسین دی دھی آئی ہے، ٹکڑیاں تے ݙوہیں ہتھ رکھن میݙی سئیݨ۔ او جیڑھے ماتمی آ ٻیٹھو، جیڑھا ویݨ کیتے سویرا ویݨ سݨے نا۔ رو رو کے آہدی ہے، اٹھی جاڳ ویس ہیاں والیا، او کئی خیر دی خبر سݨاوے ہا، او تیݙا سہرے خاک چ رل ڳئے ہن، دولے دانا واپس نہ۔ حوصلہ، حوصلہ، حوصلہ ویرو، ویرو سجݨ دا کھلا جوان برداشت نہ کریسن۔ منبر دی قسم ہے۔ بسم اللہ، بسم اللہ، بڑے حوصلے نال ویرو۔ ترائے ویݨ کیتے نے، کوئی جواب نہیں آیا۔ آہدی اڄ پتہ لڳا ہے، غریباں تے امیراں وچ فرق ٻہوں ہوندا ہے۔ قاسم آہدے فرق کیڑھا ہے؟ توں میݙے چاچے دی دھی ہے، میں تیݙے چاچے دا پتر ہاں۔ آواز آندی ہے، ایندے باوجود فرق ہے۔ سیدہ دے ݙسا تاں سہی، جݙاں ٹکڑے ہلن ݙسا، رو کے آہدی ہے، توں امیر دا پتر ہے، جاڳ تاں سہی، تیکوں ملݨ غریب دی دھی آئی ہے۔ او میݙے سارے پیکے مر ڳئے، تیکوں ملݨ بھراواں۔ بسم اللہ، بسم اللہ، چھوڑی، بسم اللہ، سارے ماتم کرو، سارے ماتم کرو۔ توں امیر دا پتر ہے، جاڳ تاں سہی، تیکوں ملݨ غریب دی دھی آئی ہے۔ او میݙے ساتھ، بسم اللہ، حوصلہ، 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 میں تاں ݙردا کھڑاں بابا، کوئی جوان مر نہ ونڄے۔ ہݨ ݙیو اجازت، ہک بھیݨ دا ویݨ کرنا۔ بھیݨ جو آئی ہے، کوئی ویݨ کیتا سی یا کوئی نہ۔ حالت کیڑھی ہے؟ آواز آندی ہے، بھرڄائی، غربت دے ویݨ توں کرنی ہے۔ میݙے ݙیکھ لٹی میں ڳئی ہاں۔ آواز آندی ہے، وارث میݙا مارا ہے، توں کیویں لٹی ڳئی ہے؟ آہدی ہے، ݙسا باقر کیندا پتر ہے؟ بی بی آہدی ہے، میݙے سجاد دا۔ اچا رنی ہے جناب قاسم دی بھیݨ، رو رو کے آہدی ہے، تیݙے ویر دی نسل چوں لکھ تھیسن، میݙے ویر دی نسل تاں مک ڳئی ہے۔ ایکوں لہندا ݙیکھ تے زیرو دو، ایندی ماں دی کمر وی۔